شاهه صاحب ٿو فرمائي ته ڪلمو پڙهان ته ڪافر ٿيان. ڪلمو پڙهان ته ڪافر ٿيان، ڪلمو پڙهي ڪير؟ جيڪي پڇن ٿا راهه رسول جي، تن سان آهي منهنجو وير. جيڏانهن ڀريا رسول پير، آئون نه ڀريان اوڏي پير. ابا هاڻي ڪير سمجهي؟ هي ته توهان ادب ڪيو ويٺا آهيو ته وڙهو آ مون سان. هي ڇا پيو چئي ڪلمو پڙهان ته ڪافر ٿيان ۽ جيڪي رسول جي راهه پڇن ان سان آئون مڳي وير ٿو رکان دشمن آهيان انهن جو نه. مديني جا سائين جڏهن هجرت ڪري پي آيا ٻڪرار ٻڪريون پي چاريون سائين ڪريم اتي بيٺا ها. ان ٻڪرار سان ڳالهيون ڪيون، اتان روانا ٿيا غار ثور ۾، جڏهن محبوب هليا ويا ته ڪافر اتي آيا، ٻڪرار کي چيائون هي ٻه جوان آيا ها، اهي ڪيڏانهن ويا، تون مسلمان آهين، پنهنجو ڪلمو پڙهي ٻڌاء، اهي جوان ڪيڏانهن ويا؟ ته ان ٻڪرار چيو اڄ ڪلمو پڙهان ته ڪافر ٿيان، ڪلمو پڙهي ڪير؟ فرمائي مسلمان آهيان پر اڄ جيڪڏهن ڪلمو ٿو پڙهان ته ڪفر ۾ هليو ڪافر ٿي ويندس پنهنجي محبوب سان سمجھ غداري مون ڪئي پاڻ جڏهن ائين چيو ته هو ڪافر چيو ته هي ته اسان کان وڌيڪ دشمن آ سائين ڪلمي پڙهڻ لاء تيار ئي ڪونه. پوء ڀلا هاڻي ڪلمو پڙهه نه، صرف ايترو ٻڌاء ته هي پير ڪيڏانهن پيا وڃن؟ اهي جوان ويا ڪيڏانهن؟ چيائين ته جيڪي پڇن ٿا راهه رسول جي، تن سان آهي منهنجو وير. يعني جيڪي انهن جوانن جي پڇا پيا ڪن، آئون انهن جو ته دشمن آهيان. بظاهر. هنن ائين سمجهيو ته هن هي ته مديني واري سائين جو ايڏو مخالف آ جو پڇڻ وارن کي به وڙهڻ لاء تيار آ. پر هن عاشق رسول جو مطلب جيڪي پڇن پيا انهن جو مان پڪو ويري دشمن آهيان. وس هلي ته توهان کي ماريان. توهان جا سان منهنجو وير آ منهنجا پيارا دوستو. ۽ چيون ڀلا اهو به نٿو ٻڌائين ته پوء اسان سان گڏجي هل پير کڻان، تون ٻڪرار ۽ ماهر آهين، اسين شهر جا ماڻهو آهيون، ٻهراڙي جا ماڻهو اوهان هوشيار آهيو. تڏهن ان ڌنار چيو ته جيڏانهن انهن جوانن پير ڀريا آهن، آئون قطعاً ايڏانهن هلڻ لاء تيار نه آهيان. آئون نه هلندس، هلي ڏيکاريان، منهنجو ايمان ختم ٿي ويندو. منهنجا پيارا دوستو، حضرت ڀٽائي گهوٽ جهڙو علم، چئو سبحان الله. پيارا مسلمان ڀائرو، سائين ٿو فرمائي، جيئن مون ڏٺو هو، اڄ اوهان ڪونه ڏٺو هو. ڀينر اوهان ڪونه ڏٺو هو. ماکي مصري کنڊ ڪنالا هو مٺل منهنجو مٺو هو اڄ اوهان ڪونه ڏٺو هو. ڀٽائي صاحب رحمة الله عليه جي شاعري. سائين فرمايو جيڪي تو بيت ڀانئيا سي آيتون نيو من لائن پرينء سندي پار ڏي پرينء سندي پار ڏي. ڀٽائي صاحب جي سڄي شاعري قرآن پاڪ جو ترجمو. سبحان الله. سمجھ ڀٽائي جو بيت قرآن جي آيت. قرآن جي آيت سمجهو انهي جو ترجمو سمجهو او منهنجا پيارا ڀٽائي صاحب رحمة الله عليه اتي پڙهي ويو آهي جتي اسان جا پير ڪم ئي ڪونه ڪندا. شاهه صاحب کي خدا لدني علم عطا فرمائي. قرآن ته سمجهڻ ڏکي ڳالهه آهي پر ڀٽائي جو بيت به سمجهڻ ڏکي ڳالهه آهي.